GenderForce.com. شحال عمرك؟ عندي 33 سنة. الله يبارك. خلال 33 سنة قداه من فتاة عرفت؟ هذه حياته الخاصة أعتقد. لا ما عندكش حق تدخل. تفضل. يعني مرشد الحصة كان. خليه يهضر. إذا ما دخلتش أنا قداه الفتاة تسمح لي. أنت عمرك 33 سنة. تفضلي. شاب في كل مؤهلات الرجال كما نرى شكلا. عندك فكر تحب تدافع عليه. الآن نحبوا نعرفوا خلال 33 سنة هل تعرفت على فتيات؟ هل تعرفت على نساء؟ هل درت علاقات غرامية ولا لا؟ C'est l'une des plus belles questions qui m'a été posée. Et en tant que journaliste indépendant, parce que je vais vous le dire, j'ai dû connaître effectivement et rencontrer comme tout le monde ici autour de ce plateau. Non, je ne dirais pas le nombre. Effectivement, j'ai rencontré un certain nombre de jeunes femmes que j'ai côtoyées sur les bancs de la faculté, que j'ai côtoyées au banc du lycée, que j'ai côtoyées en tant que voisin, que je continue à côtoyer en tant que لكن عندنا اسمح لي برك لا خليني نجاوبني انا نتكلم على علاقات غراميه وشخصيه. J'ai connu deux femmes dans ma vie. الأولى تزوجت بها وطلقت. الثانية تزوجت بها et je suis l'homme le plus heureux au monde. Et je vous le dis aujourd'hui. Quand vous dites que vous êtes notre mère, avec tout le respect que je vous dois, vous n'êtes pas ma mère. Et vous ne pourrez pas être ma mère. Vous avez le droit de refuser. Hein. Non, je vais vous dire pourquoi vous n'êtes pas ma mère et pourquoi vous ne le serez pas. De un, parce que je vous respecte en tant que femme, et je pense qu'on est frères et sœurs par ce qu'on appelle la nation, qui est très divisée aujourd'hui, et vous le savez mieux que moi, même si vous avez placé la question de la majorité au milieu d'une de vos interventions, et c'est très très bien, je trouve que vous avez été très à droite sur ces questions-là. Mais vous n'êtes pas ma mère parce que, pour moi, vous ne portez pas ces principes et ces valeurs de la tolérance. Vous n'êtes pas ma mère parce que vous êtes en train de dire à ma sœur et à ma mère que mon père, que j'incarne aujourd'hui en tant qu'être masculin, à Kitgoulilhom, elle peut passer en deux, elle peut passer en trois, alors que c'est peut-être elle qui a été la compagnonne d'un homme quand il n'avait rien. Et le jour où il construit sa richesse, vous nous dites, mariez-vous, prenez une seconde femme. Et je trouve ça dommage pour vous, parce que je pense que votre parti, effectivement, est un parti puissant. Je pense que vous avez de la place ici, dans le terrain politique, où vous pouvez agir aujourd'hui sur la société. Mais je trouve que ce que vous ne savez peut-être pas, c'est qu'on vous connaît beaucoup, parce que les gens vous parodient. On vous connaît beaucoup, parce que les gens aujourd'hui sur Internet, ils parlent de vous que de cette partie. Alors que moi, j'aurais voulu juste, et c'est mon dernier mot, j'aurais voulu connaître Madame Naïma sur une autre question, qui est celle des idées pour la nation et pour le pays. أعطيكم مثال في قسنطينة في الكوديا كاين تمثال للرجل ماشي للمرأة وهو عاري تماما عاري بعضوه الذكري كل شيء. أنا نشوف هذه نوعية التماثيل وهو في وسط المدينة أيضا يتهز. ما قلتش يكسروهم، أنا قلت كسروهم. لا ما قلت ما قالتش يكسروهم. هل قلت يا جماعة سمعتوني؟ يقلعوا العضو الذكري. احنا قلنا خليها تكمل الفكرة. هو في ساحة المتحف. اسمح لي. هو هذا التمثال في ساحة المتحف في الكوديا. عبد اللطيف هذا نوع من التماثيل اللي حاب يروح يتفرج في تمثال عاري ويخدش الحياة يروح إلى المتاحف. التماثيل العارية للنساء والرجال لا ما يكسروهم بلا ما كاين في شرشال، كاين في تيبازا، كاين هنا في ارجي دار الشعب زوج دراري صغار في دار الشعب. قالت لك المتاحف يلبسوا لهم يلبسوا لهم. اي باقي فيهم منقار. سي كواسا سي كواسا السيده نعيمه صالحي. يا اخي شفتي علاقه باللي عندك الرقم الشخصي تاع بوتفليقه. بغيت نعرف شحال عيطتي له من خطره برك. بزاف سنوات وحنا نتكلموا. هو الثاني عيط لي. نعم معليش. بغيت نعرف علاه كشفتي بلي عندك علاقه مع الرئيس؟ الجمهورية وانا مواطنة، وفي ذاك الوقت كنت مواطنة وكنت حابة ندير تنظيم
يعني تنظيم كنقول لك يعني جمعيه، ودرت جمعيه الاطارات اللي تعرفها انت، يا جمعيه الاطارات، وفتح لي المجال وكان سموع يعني يسمع، وكان مداير ريبوندور وتخلي له الرساله، وبعدين يعاود ومن بعد يعيط لك هو. طيب. يعاود يعيط لك. كان عندي رقم يعاود لك. شحال من خطره شحال نحسبهم؟ ما نقدرش نحسبهم لانه انا كنت نطرح عليه قضايا امه، كنت نقترح عليه مقترحات، كنت نتشاور معاه في امور كمواطنه. جميل. يعني شيء رائع يعني. جميل. لانه هذا الشيء ما صراش كثير في دول كما في الجزائر، تلقاها في دول متقدمه. ربما ان رئيس الجمهوريه يرد على مواطن او مواطنه، هذا شيء رائع جدا، هذا لا يعاب عليه لا على الرئيس ولا على المواطن. علاش كشفتي هذه العلاقه؟ ولماذا لا اكشفها؟ وعلاش تكشفيها؟ ما هو العيب؟ رئيس الجمهوريه يعطيك تليفون باش تعيطي. لماذا؟ ما انا التي بحثت عن رقمه. لماذا؟ لاتصل به. لماذا تكشفيها؟ واتكلم اكشفها وما زلت اكشفها واكتبها في مذكراتي. ممتاز. نفذ نعيمه صالحي. كاين نعطيكم واحد الملاحظه ايضا شفتها فوتوشوب في الفيسبوك وغيره، وين لما تكلمنا على الزواج وتكلمنا على السكن كما قالت الاخت، وين عاد الشباب يقول يجيبوا هذوك الدميات هذوك اللي جابوهم وقت باش يعوضوا بهم النساء، ويكتبوا عليهم وش يقولوا انتم يا بنات اخترتم الحديد والماديات ونحن اخترنا البوبيات. احنا رانا نعانيو من مشكل كبير في المجتمع الجزائري، رانا نعانيو بذهاب واندثار الاسره.